hooyada iyo aabuhu way khilaaftamayaan khilaaf u jira gabadhu inay ku khilaafto imi ka duun yiraado ani gabadhaydu hadal igu ma soo xiliso qaar ba sayidan uu is caadaya in ilmaha lagu barbaariyo jawi haadi ah haday hooyada iyo aabuhu murmaan way caashawaal iyo abdikaahin isku yihiin ilmihi waxa ku dhacaya wareer ma ku dhacaya deegan degan ha ilmihi waa in jawi degan iyo deegan degan ilmihi lagu barbaariyo hooyada iyo aabuhu way khilaaftamayaan khilaaf u jira gabadhu inay ku khilaafto imi ka duun yiraado ani gabadhaydu hadal igu ma soo xiliso qaar ba sayidan uu is caadaya gabadhaadu qalbigaaga kuma shaqeynayso aqligaaguna kuma dhex jiro gabadhaadu waa inay ku khilaaftaa waa inay ra'yigeeda u daysaa waa inay go'aamadeeda leedahay waa inay ku diidamarna ku waafaqdaa marna meel dhex isugu timaadaan marna adigu waafaqdaa hadduu laakiin yiraahdo anig gabadhaydu weligeedba imay khilaafin gabadhaydu waa dictator way ka baqaysaa way iscaadaya haddii marka khilaafka qoyska oo rotiini oo imaanayo la hubo hadduu jiro waa in ubadkaasi meesha khilaafka lagu xallinayo aanay joogin waa inaanay joogin oo ubadkaasi ay u fahmaan qiimaha xayaatiin hooyadoodii aabood inay yihiin kuwaan isba khilaafin haddaad guriga maqsinka hurdada غرفه النوم هذا خلاف كو حلين كاري ويدو سيرادو امو صوت كو بخادو مقسينه عيال كو وردان امو غادا هذا استيرادو هويده انت غاري كو قادتو بنانكا ولا بخو ديبده كو سوشيه ان اسخلافتان دليل ماها وحا دليلا ان تشين ويدان اسخلافه لكن ادغنا هكا غوناتي ان تشينيسان اديشيزان هويدنا وا اني كا غوانتاي ان تشينيسان خلاف هذا اسكو هيسانا وين انا هرت كو هي خلاف ابتريا خلاف ابتريا خلاف يوحى جرى على الحل الكريم وين ايه واحد كل جرى برامج واحد جرى لي هذا قف دبي هذا قف كلي دبي هذا قف كلي والله هو احترامي ما مسح كريسي هذو قف كريم مثلا على سبيل المثال يعني وغفر دوين وين وغفر دوين ما هو ذكر سيد رونيس بريو سيحضر ترى هذا دور دوين تعال ما حد ما حد دور دوين هي هبين انت مو سحر هذا يعني واحد جري قبل النبي محمد صلى الله عليه وسلم فيما اخرجه اصحاب السنن وخاصه ابو داود وقله قبل با جرتي النبي قال نينكيدي كو دعويسي صلى الله عليه وسلم نينكيدي بي النبي محمد كو دعويسي صلى الله عليه وسلم وحيابه مركا شيكتي وحا كميدها صلاه الصبح ما تكدو حتى يتعالى النهار الا وما انت عدد سو بخدو عدد سو غادو صلاه الصبح نينكي ما تكدي تري وحيابه النبي هو شيكتي بكمدا كدب النبي هو ويديه نينكي wuxuu yiri anagu qoys baan u nahay yani family ahaanba qoys ahaanba hadaanu seexanno ma toosno xataa ay tacaala nahari yani tabeecu ka waramay waxa wax gariisiya oo aanu iska yeeliyeelaynin oo ilaahay ku abuuray xaraaj leeyin ruux haduu imi halkaas xidho dib iyo lagu shubo su ku toosaa ay yartahay nabigu marka waa ku ixtiraamay ruux xuri marka toosto tuko ayuu nabigu sallallahu alayhi wasallam ilaa qofka markan ayna qaacida usuuliyo oo kale ee qofku xajiraya ahlul khitaaba yaani shariicadu yey la hadlaysa qofka duu in lagu san yahay ba wixii lagu faradiyay imiga salaad duu in lagu dayba intaad in lagu sanayd de ahlul khidab natiid oo shariicadu kula ma hadlaysa de ilaad xusuusato ee mulj ahdaato meel laga soo tuuro de qofka ka bayd lagu oranmay lagu wad laalmataay haddaad seexatood gamaacada de waabad kamaansan tahayo de waxay noqonaysaa de kale at-taklif bil muhal waxaan loo yaqaan khulaasadii marka waxyaabahaas oo kale khilaaf ku waa inaan ahayn وين انا وين وقدمي وح لح ايه وح جرى وح وح غريزيا وإلهي أبوري ويبقى محاضر دير تاي قبل هذا تسكو هاي ستو أما محاضر قابن تاي صورة قبل وح لحلين كرما أما محاضر بدار ولا ذي هذا قبل كوا يزت بدار بدل ذي هذا سيء أنا بركب بدار وابطن وابطنة سيء نور مركب برنامج هذا المحن قوين تي وح يا بلال حلين كرو أو قبل كت تنازل كرتو هذا كله أن لحلين كرين وإنه يي برنامج لقى تنازله markaan eegnana dalaaqo wuxuu noqonayaa dambi ubadka laga galay shariicada islaamku markii bamay soo dhigin shariicada islaamku markii dalaaq may soo dhigin waxa la soo dhigay faciiduhuna waaniya iswaansada fahjuruhuna fi almadaji yani processkaas la mariyay haddana wax la faamli ha galo xakama minahli wa xakama minahliya wa xakamida qaabka ubadka loo barbaariyo in saydarada laga yareeyo wax way saydaradu in ilmihi ubadka culays la saaro leey maxad u yeesh maxaad uga qaaday halka waar weel halka maxaad uga qaad yaa halkaas ay xaq u yiri yaa ninka la hadal ku yiri oo qofkii noqdo yani ay ku timaado tacdiil aqlihi inuu aqligaaga ku shaqeeyo kramiyan dhaqaaqa miyan istaaga imi kama seexdaa
ما توسا أو عقل أو ناس إن لقيري أو قفت لو دايو أرتي ده أولي أو أبى أنسد بارك الله مدرير بعد واحد برشة كل حشرتي معلنا هيد واحد دقيقة يستي إلا يو أديك لفت هذا واحد دقيقة يستي إلا شهادة بيجي دي كتيارس إن بربارين ثا تشيلش سامين ثا أي لي كل يهين عدة بربارينس أما من هالشهر نقطة أما ديجان هالنقطة mid togan iyo mid taban bal taas ay doonaa isbil tagno asal baaka bamaasada ali ee horta ubadku afar macallin bay leeyeen macallinka ugu horeeyay waa hooyada horta barka hooyadiis weey ilmaha waa in hooyada dhashay marka ugu horeysa la diyaariya marka aad guursanayso weynad ka fikirtaa gabadhin inay ilmo dhali doonto waxa la yiraahdaa ma waxad guursanaysa gabadha ishaad u dhadhamiso mise waxad guursanaysa gabadha maskaxdaad u dhadhamiso waa in kala saara gabadha ishaadu dhadhamisa waxan ka wadaa midabad ku raaxaysa iyo qurux gabadha maskaxdaadu dhadhamisana aqlibad ku raaxaysa iyo aqoon iyo haddii ilaahay isugu daray oo quruxdii iyo taqaan qiimihii kale ilaahay isugu daray taas waa dalika fadlullaahi yutiihi man yashaa laakiin haddii labadu kala baxaan oo quruxdiina ruux raacdo qiimihii kalena ruux raaco oo qiimihii la raaco ruuxa kan waa in marka ugu horreeya hooyada ilmahan dhali doonta hooyo diyaarsan waa inay tahay نمبر 1 ومدرسة الكواد الأم مدرسة فإن أعددتها أعددتها الشعب الطيب العرب هو يدوى نمبر كوادوي المو هو حق وكت أثريو وهذا الكك قادريو ورقم الكك قادريو وكبر باريو هو يدوي ومعلك وغري معلك أبانا وسقدر يود هو يدي مرد أبونا وكجرا مدرسة اللباد وأول خلوة ومعلك وغري يدود يبتيل مهاج وين تاكل فكرتها وين معلك هسي داعية من معلم واحد دور مانتا قف كان إنه يه مرتزق بتعليمه إيه إنه يه داعية بتعليمه ويكل دوين قف كان إنه نورل كدورني بيل كرات سمي أو إسقى مطنانتي سطاي إنه أوبت كاس بيل كسوق جلو إيه إنه مطنانتي سطاي إنه جيل إنه جيل بربريو هل تصار هذا سوقته مصعب بن عمير صحابي لورنجري والنبي محمد مدينة ودري خذيل عن ورضاه إنه يربوها إنه يربوها سند مركو مغناد مدينة كو مغنا دور إيه تضبات روح بو نبي محمد أو كيني وشارع هذا إسلام كوكن إيه أو إسلامي أو نبي محمد إيشيس لقلي أو إيشيس كلقلي نبي محمد إنه مدينة جيان أو إنه أوبت كيسنا أوبت كوضا كفرتان نفتي نفتودنا نفتي زا كفرتان يعني نفتودنا نفت النبي محمد كفرتان صلى الله عليه وسلم وح سهلا ماها قف منهج هايستئينا تقنعيسو ومنهج يغطاقو ugu xasaalan ma in wax laga yaaba ruux si u tukanaya dad tirada war sidan u tukay sidan uu si arki jiray inuu ka taga sidii uu yaqaanay way adag tahay yaani qof manhajaystay manaj baadila baa ahaado geedaha caabudayo ilaa uu qirdi caabudo qof manhajaystay inaad ku qanciso manajkan inuu qaldan oo manajkan sax yahay arin adag weey saa daraadeed bu mus'ab ibn umayr ayuud dhowr iyo toddobaatan ruux oo rag ah u badnaadeen dumarna ku jiro ayuu nabi maxamed ugu keenay maka iyo mino ugu keenay nabi maxamed sallallahu alayhi wasallam kasee bayca la galeen waxaan ka wadaa maanta macluumaad waa la aqrin karaa qof macluumaad waa aqrin karaa oo imi kama talin waad aqrin kartaa intaad soo aqrido heer barti iyo mataqaan jaali noos iyo kanfosh iyo mataqaan aristo iyo aflaaton iyo waxyaabahay qoreen معلومات كوا ضغرين كرتا لكن قف كان مية هاي شخصي برنامج كان داعي كوا لحج علينا يا إيه وحنا لقى قاطو أو قف كان قاطو يعني واحد كان يدون قف يمكن مثلا ناس جلاس قشو أو أنت تصور دي كو قرطو تاريخ دي عيوان كي درس كي كو قرطو شرح دو ترى ما فهمت أنا ما فهمني هي إيه إنها كف كرتو روح عن السبب والدين كعك قاطع كلو دون تاي بالنبي محمد صلى الله عليه وسلم حلي أقطرنا ايو كيري لا يهدي الله بك رجلا واحدا خير لك من حمر النعم يعني خيبر لا جوغي نيمك يهودي وي كغ عن كرو لاير نك دغالميين ما تقانا او نيمن قل عدله هوب اد ادق له دفيسي اد ددك ميغا كو دغالميي ما يهين فريه يهين سي حقيقه و يهود وا فريو فريه وي يهود وليغود يا لهود وليغود فريه وي هان دون ان شاء الله لكن واخ لا هادليا قل عدي جوغين او دفيسي اد ادق بي لهاين oo hub adag bay nimanka quraashadu ka reer magalsanayeen iyadoo wadxigu halka marayo ayuu nabi maxamed amirkii ciidanka uu magacaabay cali ibn abi taaliba
أيا مش وكور الله وار عليهم ما أنت جيسي نمدار إيه حنية هاجة ما أنت نمن كعدو أما كجبي أما كصفره رسولك أبيري صلى الله عليه وسلم هداية وهي حرب جاء نبي محمد وذبيحها حرب هداية حرب رسولك وذبيحها حرب هداية يقف كنين لديرو النبي محمد صلى الله عليه وسلم إنه يهودي أو شقيني والنبي كرميني وليمة مركي قد ميس آخر العمر إذا مركو إنه نمن إيه أيو النبي كرميني صلى الله عليه وسلم ee marku nabiga la noola oo nabiga u khidmeeyay mu rubaysay nabi Muhammad sallallahu alayhi wasallam ha wali ba dadka muslimiinta dadka qarkoo wax sheegan ninki nabiga sixray ee timaha nabiga iyo garfeedii nabiga ku sixray in ka yiri inuu fududeeyo ninka yahuudiga ee nabiga Muhammad sixray sallallahu alayhi wasallam inuu isagu siiyay garfeedii iyo timihii nabiga ku jirjiray garfeedhayo inuu isinaa ku siiyay haddana nabi muhammad muu xumaynina war maxad gafeedhayga bixisayo shalala maxad siisayo nabigu midna muu oran sallallahu alayhi wasallam bi khuluq innaka al'ala khuluqin adi makhlaq di nabi muhammad sirrisi sallallahu alayhi wasallam idan marka wax weey barnaamijku wax la doonaya ilmahani goor muu raad yeelan kara waa marku manhaji noqdo imika wax darkaysa inaan xaafida quraanku dusha ka haya dusha yu ka haya haddana timuhiisa waxad mooda kaanu ruusu saadin sirwaalka uu xiran yahay in laga umuliyo oo laga jiido mooyaanay iska ma saari karayo yu ku deynaya wuxuu ku deynay wax darkaysa imika ubad xiran shan fargal xiran ma darkaysa 1 2 3 4 4 shan afar xiran yani waa in meesha uu kaga deynayo qof uu maalin telefishin ku arkay waa inuu ku deydo manhajkii nabi muhammad sallallahu alayhi wasallam waa in manhajkii nabi muhammad ku deydo sallallahu alayhi wasallam wax saxaabada rasuulku eeg waxyaabahay wax ku qaadanay wax kamida inay eeg inu dhigooda iyo damkooda iyo qalbiga manhajka nabi muhammad galayay oo iyagoo oo dhalinyara oo aad u yar yar ahadiista nabiga ay xifdinayeen tusaalan imka nuxmaan ibn bashir adilan ibn zubayr bisku daahay ahadiista ugu xoog badan isaga warinay inal xalaala bayinu wa inal xaraama bayinu bayna nuxmaan ibn bashir baa warinay adilan ibn zubayr inta xadiis wariyay xadiis wala xaraj حسن بن علي والنبي محمد أوهها وتدب جرها مالتي النبي محمد انتي دع ما يريبك إلى ما يسقى ورنيا وإن كان في سند هذا الحديث ما كان عائشة بنت أبي بكر الصديق غيري حاسك النبي ها هاتو رضي الله عنه وارضاها لا بقول يتم الحديث بورنيا مرك أبد كريواء إلمه وإنه منهج النقضة إلمه وإنه النقضة إلمه منهجية مرك مدرسة أدقين يسو إيا معلنك أدقين يسو مربي مياي نين مربية مياي مياي مقصد كيسو وجه الله ودار الآخرة ما هي نين إخلاص برنامج كيسو هي مية مسوان نين شقيسنا يدي ما تقدر جيزان نقول وين حماشة وما حد كحمالته ده قرآن عمان كدوري إنه كجرب استاجة كدوري إنه وحوتر كدوري نقارة كدسية كدوري إلى هدرتي نهض حبرته تزرت تل دوني يوي ثانية معلن كلمات صدحات وكان معلن كود كدقني هو يدي يو جريدي معلن كلمات نكدقني مدرسة دي معلن كصدحات وبيئة deegaanka horeed bulay hadii ma taranay imika yani ubad karo kale uu ku barbaaro deegaan yani nadiifa oo hagaagsan oo qiimo la ku barbaaro qiimaha yani insijaam calaada mahma carbeed baa tirada ama murti baa tirada yani eeg sifu lana ardakum nasif lakum afradakum sifu lana ardakum nasif lakum afradakum dulkiina ii tilmaan ana dadka ku nool baan tilmaamaya dulkiina tilmaan yani imikeeg marka deegaan aad hadalkaas deegaan dadkiisu aad adag yihiin dhib badan yihiin dagaal imikaan ugu deegaankan ku dhashay yani eeg deegaankan anigu ku dhashay ku leeyahay jigjiga iyo deegaanka dhulka u dhashay qof la dilay ba inaan arkay waa banaadir waxa rumalanaya ilaa uu ka barbaaray oo ni weyn gaaray qof iska dhinto oo tii ilaahay u timaada mooyaane xilliyadii dambade yani qof la dilo oo inta xabad loo soo qaatay la dilay ba anuu indhaha inaan saaray oo yar tahay deegaan calaadeed baan ahay deegaan moodeed mar xilliyadii dambe ee la soo gaaray de sagaashamaadkii iyo xilliyadii dambe la soo gaaray ee iyo inta ka dambeysay dawladahan maamuladan ka dhasheen oo kale ka dhasheen de waxa weeye guri ruux lagu dilin baa naadir baa marka anigii xil dhashay xilli ruux la dilay baa inaan arkay oo xabadi ku dhacdayo intay inaan arkay yacni naadir bay xilliyadii aan yaraaye de aan korayay ka soo gaaray ilaa ka soo qaad sanadkii de markaa wax kala gartay 5 sano ka soo bilow ilaa 15 sano ka soo gaaray de qof yacni la dilaba oo qof intuu dilay meel jiifaba inaan arkay xilliyadii dambe ee de ummada Soomaaliyeed la isku imtixaamay niban nin dilayna de waxaba la yiri guri aan ruux laga dilin ma la soo heli kara marka ruuxa bal xilliga barbaaray iyo ruuxa xilligan barbaaray akhlaaqda dilka way ku kala duwan yihiin
أخلاق الدينجا ويكون الدوي أنا حسوسنا يا نن أضيع أيا إيران ودري بعد نن دلي وحليه إيران وين هذا يد الدين خبطي مركزان نكين نن دلي قام بما مركزان نكين لوس حلل وارك ساسو جد بالو حلل نكين مركزون نكين قري جيب ولا يهاي علوموي إمي كهدر حبت كده في مدن بيبا إيجا سهران قري جيب ولا جريرة يا قري جيب هاد بروك كذا عيا سأل سو حبدا أقوله يس يقرن وعي مركز دم يدك كيله يهنا تواريك حبدا قبوا أهل كيان قبطان قريبة ما يقال وأنا إسكت ريمية حبدا يو حبدا نجرنين إسكت أضيعها نمر عن الدين يد إسكت هايو دتك الدين تيجي د إسكت دكت هايو كل أورسانو إلى يكو إلى لي هايو يعني هي سامين تديعان سامين تديعان تديعان كم مركز وحري سامين بقول كي ببقول واحد تاس توجد دم بيسوي حوي مامولك مامولك رد بيلي مامولك بيش كتير رد بيلي بولسكو يي متقن وزارة داخلية جدوه تربية ذا تربية نبرون منهج يعني متقن وحكا منهج وزارة دي وحبر شذا يو إيرالنتي يفرنتي وزارة دا متقن داخلية جدها يبولس كنا رد بيكلين ومتلمي كا وادر كيساري مكان منك بولس كا إبقى هايستا أنت هسي كوم كوا حائرين يان الله دجال ما يان قارح الحرا يان إلا يكلا برنا يان حلقة يا با ما أنت ين أوبا ديريرو ندي بالكوسة مقولي هاي أي والكود اللي وين نوجي فان وعشاء يجيبوا سوت وعشاء يجيبوا سوت كده واقع جيفا إنه يكوا هيان ومديد سايان وراد كسايان وعدو دعيوجين وانت جير أيو خلط جري أوجين مركا يعني راد كلابا راد وجود دمية أفرادي وبوليسكا يبي هذا يومد كل حنوري تاسنا أرنتا أفرادي نقنس ما صح ويا هيات بدل ما صنت هاي دكتور عبد الخبير هدي بي هذا سيدا شيكتاي ديغانك او كبلاب مايو غاريدكا دوكسيغي ديغانكي مامولكي انتاس ودن هدي سامين كولي هدي انتاس با اي خمادان او انا سي لو باهلا اني نكونين جيلن نوعيبا صبحيا ان بسم الله الرحمن الرحيم وحا صبحيا ولالو وحا صبحيا اي وحمانتين هيستا وحمانتين هيستا صبحيا وحا صبحيا إن أخلاق دمتو، إن أمانة دمتو، إن هيك سبب دمتو، إن ده كان مانتوا ويني، ده حلو قد وعنا ماضي، ده كبدله وده كيريروي، ده كي مركا، إمك الصومالي ده كروح لي هذا، بقول يعني بقول كيبا، وحلي هذا 2.9، هي اللي إحنا ضعفها، هي توهوسة، ويا كده وبيلحنا كوربي لما نيام بقى، مركا. حتى بقول كيف صدق ما قارن دتك يعني هذا هو يمكن مركز ديك تفهم اللي جاي جاي ديك كاتك زوج جدو دتك اللي حدا كوا وين قف يلا وين قرين إذا المركز وحوي هدي اللي وايو بربارين هدي اللي وايو وأنت عشان جايس كارشنا يعني هو يدا يمعلنك يبي هذا يدولد إسك كارشنا هدي اللي وايو وحيمانية مشكلة بايمانس وحيمانية قبيل بايمانية قبيلة بايمانس ما ترني مخ حضرك سقف لني راه ودأ وياي دأ ديرتاي. لما تنجيب قال. لما تنجيب قال وقبل مشاكلي. حضرت هذا قليل أدي وحمق طري. أباها وحمق طري. يعني ما يبكوا جوابي. حديمك يعني إيه قبيلك وحافي عن إن لوجا فايديستو قبيلك إن حنا لنا إننا عوانا قل لوجا فايديستو. حضرتك أردتو أرديدا إسكولات كي جامعات كذي قطع. أون هاي سنين وح الله علي وحي فيه جايس كجب حيان. حشان أرضيو كورنيا أنا جا باين تو حبق وودي واي أيو قبيل كيجو إمام الله وقبيل كيجو الدبري وقبيل كيجو نقالي جب إيه اللي ميسي إذا المركب على دنيا ضد كسيجود أو نظيفة إن ليس جح نسارو دولة دنيا سجح نسارتو يعني بي هذا ضد ككم وقد علماء دوكلا دعاء دوكلا ضد كسرادين توكلا ضد كمدة متلا إن أريد تحليس كسران معلمين تنين أجانان إن يجي الحملاء والرسالة معلم كوين وقادو مش ودون كلهم في كف واحد ودون معنا كهذا أما جامعة معنا كهذا أما هكا هذا قرآن هذا يعني نمبر ونا يعني معلم القرآن كذا كلام كذا كذا سكان نمبر ونا سكان نمبر ونا ومتقنا يعني أفمن كان ميتا فأفمن كان ميتا فأحيينا وجعل الله نورا يمشي به في الناس كمن مثله في الظلمات ليس بخارج منها يعني قف كقرآن كذا وقف كأن لا ترتكب الكريم لا ترتكب الكريم روح القرآن كبرتي دين تقصو بربارينا وروح روح الله إذا الهيرين إذا مركوه جيل الصحابة هي تابعين هي سلف الأمة صالح
وحي وحي ومدركوه قاعدين الدوق كوكب سريع وإنه إلهي كرال المقضي وحنا اللي هذا لبس لبر كل من مايان إنه إلهي كرال اللي جاي يجي إلهي على سين ما هو ذكريا ما هو ذكريا تذكر والدك وحنا اللي قبل قبل إذا كده جاي أروح أجن من جسمك جدك أجن إنه روح درس إن وحلا روح عن وثنائي التكوين أو أبور كيس والله وحوي وحكك ومية جد إيو روح واحد للدون ينات مستا وين الروح لنقطه يا خادم الجسم كم تسعى لخدمته لتربح فيما فيه خسرانه يا خادم الجسم كم تسعى لخدمته لتربح فيما فيه خسرانه يعني خساره يعني جد ينات بربارسه وحيكدك انت وين عيرنيسه جدك هيلاوي ناه وحسي بروتين سي المي ورن لكن واحد كده داشا هنقضه هنقضه إن البربري سو إلمن روحه سه صار أنا مك سودان وكله أنا دعينا له إلى بدبادي أنا قد حقنا ويقول هذا يعني سد حتى يديش هذه صاروا يدان كقاط تبلون عالي في التربية عامة يدان كقاطي ماجستير وصول التربية يدان كقاطي بيه جري المانج ودوب تدريس يدان كقاطي وحد الكيسة إن يدودو إن يدودو وهو ذلك تعليمته يعني حوجين تعليمته أول طول واحد قليل قليني وأنا بليت يوم حنورين جرني كتبت وحلو قال لي في مصر لبنان والغدا بعاء السودان والواقع أنا أولين يرا زارين جر أنا كتبت حلو قال لي في مصر لبنان والغدا بعاء السودان والواقع يا كساد رادد بعد أركيسة جامعة كلية والسوداني لا يضاي أو جوده هذا اللي سكر رأيته صوفس جوده هذا ما جوده هذا إيه مكان كاسق الجامعة البضانة أو خلاه كلية تربية كلية أو جتي متقن تخصصي عن كقاطعها جوده هذا يعني كونه إلى كونه وينت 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 كريسة تجاري هذيك الربط إن بدن بيكون قاضي نساء فرينت عندنا يا واحد نقول نساء عليهم هرت رمضان كريم الكهرباء أنا وأنا لي يمكن وأنا لي هاي رمضان كريم تقبل الله منا ومنك صالح الأعمال فرينت يدو واحد نقول نساء وبتكهل جوده داله وبتكهل جوده داله وحنا للي هداد هداد ما أنت بيرتو درتا يعني سن درتو صدح نوعي ميدو حلي السنوي منا وحلي هذا وحلي طبعاً سنيج يعني درتا نوع اللي يقانو حبوب تيجي قليل ذييو وو درتا سنت كا سنت بيب على خلاص سنت بيب كوان فعيسا درنا طبعاً سنة كوان فعيسا سير تمرتي زيتون كي ودرتا ووين وبتكاغو هدية كده ده شو كوان فعيا طيلة حياتك انت ادنو شايب وكان فعيا وين اوبتك لقود دالو مدك حكتا مرنا وحو نقون كارا اوبتكاسي شخص قاتا منهج كي انبيادة او توسا او اسنا لفي سنان فعا ادنا كوان فعا ومدنا فعا مرنا وحو دقو نقون ايا وحو ايك سورة بنو آدم كانالي دبي عدا حيوان كانالي ونقون ايا هو يدي ديلا ابيه ديلا عدو البديل ايو نقون ايا ارنتا مركا واين لغا فكرة een la isku dala isku siinu kuma islaaxaan hadda dimirka islaada dil xid eri qaar kood ku islaaximaayaan dadka kala duwan qaar kood cabsiinta waa ku islaaxi karaan qaar koodna cabsiinta waa ugu sii darayaan marka waa in la eego yaani waxa jira wax la yiraahdo yaani an yakuna yaani taqana ta'dibuka mukayfan bi kayfiyati almunasiba wal laiqa yaani hadba ilmahaaga sida ku haboon waa inaad u habayso adad ma sa taali horta waxa la yiraahdaa ubadka muruqiisa laga ma adkaaday maskaxdiisa laga adkaada yani muruqan ilmaanis waa korayaadna hoos baad u socotaa isaga ka xoog badan doona yani bil qadil gariib haddii markaa ku fikirto ilmahan dil ka adkow muqooni bariisa ka adkaan doona lama doonayta ilmaha waxaan rabaa an yataathara bika inuu kugu taathuro oo ka qaata dhaqanka oo akhlaaqda ka qaata taasina waxa ku iimaaneysa in sijaamiis ogolaansho inas ogoshihin haddaydan ilmahan soo galayn oo ilmuhu ka fogi wuxuu ku fikiraya bikul yani ma taqaana tafakkuraati siduu isaga ka celin lahaa ama kaaga carari lahaa yusku dalay taasina yani mahmud maaha waxa la doonayaa nabi muhammad ee sallallahu alayhi wasallam in yar oo gabadhiisi xaaskiisi oo muslima ay dhashay umura muslima rasuulku kula hayaa gulaam samillaha wa kul bi yamiinika wa kul bima yalik yani nabi muhammad sallallahu alayhi wasallam intu ku dhuftay meero warka tan ku cun harta ku xunmo noodan in uuriya gulaam samillaha wa kul bi yamiinika wa kul bima yalika idan marka waxa la doonayaa arinta la doonayaa qiimaha leh waxay tahay il ilmihi loola hadlo si dabacsan waxaanu keenay quraanka yani allah subhanahu wa ta'ala marka loo diray anbiyaada meel fir'aawn oo kale faqulan lahu qawlan layyinan la'allahu yatadhakkar
أو يخشى فقورا له قورا لينا يعني هذا القبو دبع سن إن له قيمها أو كلي نبي محمد صلى الله عليه وسلم مركو دري معاذ من جبل ودري يمن وحقولا إنك تأتي على قوم أهل كتاب يعني كلمة أهل كتاب الرسول قوة دي بالي وتسيي نمن كا يهودي نصاري دقن يمن إن لولا هذي نسيت قريش لولا هذي ونحن نقول إن إله جرنايان ونحن نقول كتاب أيستين والنبي الله صاد جري وقول هذا يكدوين الله يعني يعنى لورين إله بجريو إله بين أبوريو جميع هذا بجريو وحال قرن ما يجا حيقو يجرنين يجا وحال قرن يا كتاب كين التوراة هي كين الإنجيل نبي محمد وش شيء جاي هكبين شيء جنا النبي محمد راعى صلى الله عليه وسلم سال قرنه هالقرن يعني وحلا لي كتاب كن واش يقوى كوب شاري توراة دي نبي محمد وهو كوب شاري سدي بينك الشيجينا هودي نهر راعنا تصل الله رأي مرك وحوي يقف كين مكرم دي صلى الله عليه إن قف كين لجائزيو للتشجيعيو لعبا المريو لسود ويستو إن انتظر كل عنو كل متقان مساجد كل راعو كل صاحبه أريد للدوني يا أريد كوجو ضيدو يا للدوني وحي أمانه كانوا إن إن متقان كوا مانتو حد هذا هنجبتو هنجبدا اسكده نبا و شاعر وحولي اني ان وعدت او اوعدت لمنجز وعدي ولا مخلف ايعادي انو هدان هنجبو اما بلن قادو هنجبديدا وان كتغا بلن قاد كان وان فليا يعني علمها يعني علم ما خلقو نوقدا تغافليو حتى وحلا خد ايسا كو عدين سو قلدن هدا ربتو واد قلدنت هي قورن واحد يعني على تغافل بلا استقمه سيدي واحد اوغين وكله لعله انه اوغ تغو سمتقنا تلقائيه اسو تغو وحنا له علمه هو صدح جيربي وبديهين صدح تضبات وكوبي لا تصون وانا انت لوغو تلقين الجامعه كغبخ وحنا يدا ايج لاعب سبعا تضبده هوري اسكلا عيار يعني الى تضب جيرك غير واحد عيار بدن واحد سؤال بدن اسكلا عيار هل وديدي وحنا قايبين كو يلاهدو مخاي لايت جيري وعدي لكن ما عادي إن عدد واي ما أنت محي عدد سؤال كستو كويدي قرضها كذي جيني أدون كأول الصبح وجا جواب لا نعيار هوراني وارد هاي حنو يقطع جاي لا عيار لاعب سبعا تضبط هذا خوري لا عيار أوكي وأدب سبعا تضبطني إدبي إدبين ترى قرع كمجر قرع كمجر وين سيف عمر هذا شا حتى واحد الدنيا إنا ذوق ينتو هذوق أقرين كرو مواضيع ذو وناكسينه أبد كلا قوري قصص كفي عن سير كفي عن النبي محمد وغشة قيسو وحكم إذا أن كدر يا أبد كإن أبترسين تلبر أبترسين تيمكا إيج مثلا إنا قو قبيلك قبيالات دنا وانك قادرنا أبترسين تنا وانك تجنا لأن أبترسين توا وإنه نسب كيسي قرنيو imiga ridaasi de abtiga ta shaqto taas oo ededa ta shaqto ayayda ta shaqto ridaasi hadii markii ilmi aanu abtirsiintii garanayn wax iimaaneysa aan wax dhageysanay in yaro iyadoo malaha Soomaaliye ee hooyadeed iyadoo daba ordaysa hooyadeed balaayoon ka dhacaya ku dhacay kadibna inantiiba la leeyahay waxba way garan wayn waxay leedahay hooyadeena waa hebla abayna waa hebla hadduu markii ilmuhu imika shanjir isoo lumo oo abtirsado tasaliga booliska la geeyo in hebel baan reer baan reer reer baan gaay ma soo lumi maayo ولكن يقول لك ان يكون هناك من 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 آدم وآدم من تراب هناك من يكون هناك من يكون هناك من يكون هناك ee ilmaha waa ku filan de ila inta runta ilmaha ku filan nasabkaas la baraya marka adib yani laacib sabcan wa adib sabcan wa raaqib sabcan raaqib waxa weeye todobada ugu dambeysay wiil koobi 20 gaarayo dushaas uu kala socdo waxa tiraada bal waxaad eegtaa salaadii waa ka kala tukaday ma sunaystay maradu xiray yahay noocee weeye saaxiibadii eeg dusha kala socdo hana ku cadeynin waanad waarinaysaado tii barnaamijka oo dhan u sii wada deynmaysid aad baan idin salaamayaa وعن مهسنتين كلمة ذي دوتا وحاني والسلام عليكم ورحمة الله وبركاته ما شاء الله سودو هذا لجانكات شركة التاليسوم محمل وحي الكود دياريسي أذيق انترنتك أي فايبر أوبتيكا كاسو حواريه سوكا لقوء لهين وقوشي وإشاء بلكتيدا انتو سوقو لنايو هذا البقم هاقر اللي إيكو استعمال سوشيال ميديا كنا داوو وراركا عيارها إيو أونلين جيميسكا هدبا محمل سوق الشقوريكاقا حفيسكاقا إيو قوبتا هذا الشقو فضلا نقل السوحيدي نمبر كقابن 121